جلسي جي پڇاڙيء ۾ ماڻهو ڀڄندا آهن، هتي وري ڀڄي جلسي ۾ پيا اچن. وڻيو آ سائين محمد جان تنهنجو جلسو ماشاء الله. چاچا ٿورو جلدي جلدي مان هڪڙي منٽ ۾ وٺو هوندو. بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذکر وانا له لحافظون وقال عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمه وقال عليه الصلاة والسلام تبركت بالقرآن فإنه كلام الله وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند درود شريف پڙهو. ڀاء راشد مدني کي گذارش آهي ته اها سامهون واري قنات کولرائي. سامهون واري قنات انتظاميه. کولي ڇڏيو کولي ڇڏيو قنات. ستاويهين رجب معراج ويو. اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو، جتي پيرن ۾ مٿي عرش گهميو. عاشق رسول ڏاڍيان چئو، محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ ٻئي هٿ مان ڏسان ٿو ڪچڙو. ستاويهين رجب معراج ويو. اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو، جتي پيرن ۾ مٿي عرش گهميو. ڪيڏو قرب ٿيو آ قربگار مٿان. الحمدلله صبح کان وٺي تان هن ديني پروگرام ۾ ويٺايو. الله برڪت ڏي مولانا محمد جان عابد صاحب کي، سائين شمع الدين صاحب کي، سائين وڏي سائين غلام رسول شهداد ڪوٽي رحمة الله عليه. الله ان جي قبر کي جنت جو باغ بنائي. الله ان جي درجات کي بلند ڪري جو ان جو فيض. رات به مان گندا واهه هيس. هڪڙو پوڙهو مون سان مليو، اکين مان ڳوڙها، روئي پيو. مون چيو، ڇو ٿو روئين؟ چيائين، سائين اسان کي مسلمان سائين غلام رسول رحمة الله عليه. الله ڪيڏو صدقو جاري. ماشاءالله هيڏو وڏو اجتماع وري ٻچا حافظ ٿيا دستار بندي سائين محمد جان کي مبارڪ سائين شمس الدين کي مبارڪ اداري کي مبارڪ معاونين کي مبارڪ حافظن کي مبارڪ استادن کي مبارڪ پي ماء کي مبارڪ ڀٽائي ٿو چئي ڀلو ڄڻين ماهرو ٻچن صالحن محشر جي ميدان ۾ مبارڪون سي ئي لهن. ٻين ته ويچارين اوجاڳا ئي اجايا ڪيا. ان کي مبارڪ نه ڏي، جنهن جو ٻچو ڊاڪٽر ٿيو آ، انجنيئر ٿيو آ، پروفيسر ٿيو آ، پائليٽ ٿيو آ. نه، مبارڪ جي لائق اها اما آهي، جنهن جو ٻچو حافظ ٿيو آ. مبارڪ جي لائق اهو ابو آ، جنهن جو ٻچو حافظ ٿيو آ. مبارڪ جي لائق اهو گهراڻو. مان ڪهڙي مبارڪ ڏيان، شهداد ڳوٺ وارا! قيامت ۾ رب جا ملائڪ انهن کي مبارڪ ڏيندا. زور سان ٻئي هٿ بلند ڪري قرآن وارن کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ قبر جي تعليم آهي ئي قرآن. تنهاري انگريزي ته اتي بيهي رهندي. ملائڪ قبر ۾ پڇندئي من ربک؟ تون چئجان مان ايم اي پاس آن. ڪڏهن ئي ته ناسور مان ڏسي. قرآن جي تعليم قبر ۾ آخرت ۾ محشر. نبي سائين فرمايو چار آواز دنيا ۾ هوندا ته قيامت ئي ڪانه ايندي. سبحان الله چئو ته حديث پڙهان. مزو نه پيا ڪيو ڏاڍا. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اي محمد جان مون کي پڇاڙي وارو ڇو ڏنو آ خبر اٿو؟ ڇو ته ٽيپهريء تي رات جا ملائڪ لهندا، ڏينهن وارا وري ڊيوٽي ختم. پوليس وارن جي ڊيوٽي هڪڙن جي ڏينهن جو ٻين جي رات جو. هاڻي رات وارا پوليس وارا ڊيوٽي وارا پنجين بجي ٿاڻي تان نڪري. نڪري آيا وڏي مون چيو ڏس. اهي ملائڪ به ڏينهن وارا هاڻي ڊيوٽي ختم ٿين پر ويٺا آهن ملائڪ چون ٿا اهي هٿ کڻن ته اسان رپورٽ ڏيون اسان به ڪٿي ٿا هٿ کڻون. ڏينهن جا ملائڪ به ويٺا آهن وري رات وارا ڊيوٽي وارا به جلسي جي چوڌاري پهچي ويا آهن. يار ڏاڍي نه ٿا جو سبحان الله زور سان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ جو معنيٰ اسان هٿ کڻنداسين نه ته رات وارا ملائڪ به هٿ کڻندا ڏينهن وارا ملائڪ به هٿ کڻندا ۽ اڄ مان دعا ته اهڙي ڪرائيندم سپا رائي ونڊ جهڙي سڀ ڪم ٿي ويندا جنهن کي نوڪري نٿي ملي ان کي نوڪري ملندي جنهن کي ڇوڪري نٿي ملي. شهداد ڪوٽ ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽپ ڀري وڃي سمنڊ ۾ جنهن مهل تو جا ڇورا چپ ئي ڦاڙي ويا آهن، اڄ اهڙي تقرير ڪجانء جو بابو سمجهي وڃي. هاڻي ته هڪڙو گهوٽ اسٽيج تي به آيو آهي دعا جي لاء، بلال ڪمبو. شاديء کان پهريون دعائون وٺو، دعائون. شاديء کان پوء وڏا مسئلا آهن نه، ماڻهن جي ليکي شادي مسئلن جو حل آهي. شادي مسئلن جو مرڪز آ. مائي هڪڙيء کان مان پڇيو ته مائي بختن واري ڪهڙي؟ چي مائي بختن واري اما حوا. ڪير؟ اما حوا. مون چيو ڇو؟ چي سس ڪانه. بي بي حوا کي سس ڪانه. ڏاڏي آدم جي پاسي ۾ سسن جا ته سور ئي پنهنجا. الله وري وا ماما جان عابده جو ٿڪ ئي لاهي ڇڏي. ڏاڏي نه چا جو سبحان زور سان ڪيڏا محمد جا عاشق سڄو ڏينهن ڀٽائي ٿو چئي اتي خوشبو ڦول جتي سوداگر سرهاڻ جا اتي محمد جو ذڪر ڪر، جاتي عاشق هجن، ديوانا هجن، پتنگ هجن، پروانا هجن، رات ڦٽي وڃي، باک ڦٽي وڃي، محمد جا عاشق ويٺا هجن. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. هيڏو ڪامياب جلسو پڇاڙيء تائين خلق ڄميل مان نه ڏٺو ۽ جنهن مهل اهي هٿ کڻنداسين ۽ هي هٿ تنهن مهل الله هاڻي مان ستين بجي تائين واعظ ڪندس. اوهين ته جبريل جا ڀائر اٿو. الله مستوئي ياريء جا ڀلا. هاڻي به مان آيم هتي آفيس ۾ مون کي مستوئيء ويهاريو. ڇا نالو؟ عبدالقادر. الله هي پلاٽ ئي مستوئين ڏنو آ. بس ڪر ڪٽڙو. مستوئي فقير مستوئين جي ته جنت ۾ ڪالوني الڳ آ پر ان ڪالوني جو چيئرمين سائين مبين هوندو. مان جنت ورهايان ٿو بيٺو جهڙو منهنجو پيء ٿي هجي. بابا جنت ملندي قرآن وارن کي ڪلمي. ملا ڏاڍي ڄاڻي دوزخ ۾ ويندو دوزخ پڻ ئي ٺهرايو آهي. بس ڪر ڪٽڙو. رمضان اسان کي ڏنئي، قرآن اسان کي ڏنئي، شب قدر اسان کي ڏنئي، صحابه جهڙا رهبر اسان کي ڏنئي، عليء جهڙو امام اسان کي ڏنئي، پيران پير جهڙو مرشد ڪا، پيران پير جا مريد ٻئي هٿ چونبايو، مان ڏسان ڪو ڪٽڙو ته ڪونهي، ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. سبحان الله. اي مردان، اي ولين جو شان. عمران ٿو چئي مولانا کي مولانا نه چئو کدڙا باقي توکي وزير اعظم چئون. کنيو برچ جهڙو ٻوٿ، مين فضل الرحمان کو سياست سے آؤٽ ڪر دونگا. رب چيو تون وزير اعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليامينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندوسانس. راڄن نه چاچو سبحان الله. ڪئي تمنا ڪري قائد جميعت سان. شان مصطفيٰ عمران بدمعاش تي عمران لعنتي تي عمران سوئر تي. هاڻي مان نواب شاهه تقرير ڪئي، مون کان صاحبن پڇيو، عمران ۽ مولانا ۾ ڪهڙو فرق آ؟ مون چيو ڏينهن رات جو فرق، عمران قاديانين جو پاسو آ، فضل الرحمان محمد جو پاسو آ. تڪبير قادياني بيغيرتن تي قادياني لعنتين تي. سائين اسد هنن کي ويهار ماڻهو. ويهي رهو الله توهان کي برڪت ڏي. توهان جهڙا سنڌڙي انب پيئندا ته مون کي ڪير ڏسندو. ويهه جائين ويهه جائين. مون جان جو جلسو خراب نه ڪيو پڇاڙي بس مان جمع اها حق کي جانا. مان ٻانهون ٿو ٻڌان اڄ دعا کان سوا نه وڃجو. جمل دعا ٿيندي نه اها هٿ کڄندا. رب چوندو سڄو ڏينهن قرآن ٻڌم اسٽيج وارن کي ته معاف ڪيم پر ويٺلن کي به معاف ڪيم. ويٺلن کي ته معاف پر بيٺلن کي معاف. وڙي وما منجهان الله تنهنجو عمر وري جلسو به رکيو اٿئي معراج جو مهينو. هي منهنجي مولا علي جي ڄمڻ جو مهينو آ. يار ڏاڏيا ڇو نه ٿا چئو سبحان ايت ملڪ ڪري چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ مولا علي جا مريد ٻئي هٿ ملڪ ڪري چئو. تڪبير چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي نعره تڪبير. اي اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏو به حيدر علي علي آ. بس ڪر ڪٽڙو. اسان کان نفرت اسان کان نفرت اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ. هيڏي به حيدر علي علي. سبحان الله. عرشن مٿي عربي ويو معراج واري رات ستئي آسمان هيٺ مٺو محمد مٿي شريف الاڪلام هيٺ مٺو محمد مٿي رف رف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي سوا لک روپيا هيٺ مٺو محمد مٿي محمد جان جي جلسي تي باء پاس تي اچڻ وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو وڃي. زور سان تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ. متان ڪو چوي مان جهڙو آ مان. تو جهڙو آ. ادا تان ويهو تان جي دين جي ڪري هو ويچارا ويهي رهو الله جا ٻانها هي جيڪي اڳتي وڌي آيا آهيو اهي ويهي رهو پرتي وارا ڀلي تان ويهه تان جي ڪري ويٺل پيا. عرشن مٿي متان ڪو چوي مان جهڙو آ. تو جهڙو آ توکي پڪڙ اچي ته ڌپ. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تو ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن. نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تون اشارو ڪرين ماڻهو بچو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پئي. حضور جي هر ادا نرالي آ. تون به ڄائو آ، مان به ڄائو آ، نبي سائين به ڄائو آ، ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون نه، مان اسپتال داخل، بابو ٻئي هٿ مٿي ڪري اسپتال جي در تي روئي پيو، خدا ڪري ڇورو خير سان ڄمي، پاڏو نه کپائڻو پئي. تون ڄائي هن پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئي هن کي. پر محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله چئو ته مان ميلاد پڙهان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري ٿو. لائوڊ وارا لائوڊ کي غيرت جي گوري کارا. هاء هاء الله. اما ٿي فرمائي، جمل محبوب ڄمن پيا، مان اهڙي خيمي ۾ پئي آن، مان مڙس تيل ڪونهي جو ڏيئو ٻاريان. نبي سائين ڄاوا، ايڏو نور نڪتو، ايڏو نور ٻڌجان شهداد ڪوٽ وارا، خيمو روشن، مڪو روشن، پهاڙ روشن، جبل روشن، پٿر روشن. اما ٿي چئي، ايڏو نور جو ويٺي ته مڪي ۾ آ، پر شام جو ماڻهو مان آمنه پنهنجي اکين سان ڏسان پئي. تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ. تون به ڄائو آ مان به ڄائو. نبي سائين ڄاوا نه ڄمڻ سان سر سجدي ۾. اسان جا ڄمڻ سان رانڀٽ. سڄو ڳوٺ مٿي. ان ڏينهن مان سکر جلسي ۾ اهي آواز ڪڍيا اها ماين ماڻهو موڪليو جلسي چيو ڏسو ڪنهن جي ڊليوري ٿي تقرير واري جي ٿي يا ٻيو ڪنهن جي ٿي. حضور جي هر ادا نرالي آ. هاڻي مون کان صحابن پڇيو ته معراج ۾ ميسيج ڪهڙو آ؟ مون چيو معراج جو ميسيج اهو آ، ستئي آسمان هيٺ، ستئي زمين هيٺ، سوا لک نبي هيٺ، ڪعبة الله هيٺ، هي جبريل هيٺ، محمد اڃا مٿي. زور سان. معراج ۾ پيغام اهو. مهمان وڏو، انتظام وڏا. معراج واري رات مهمان هو مٺو محمد، ميزبان هو رب پاڻ. مهمان وڏو، انتظام وڏا. هتي مان آيو آهيان، آهي ڪو انتظام؟ نه پوليس نه رينجرس، پر هتي سنڌ جو وزير اعليٰ نامراد ڇا اچي ها؟ Police, rangers, D P O, D T O, C T O. Police ڪنهن غريب کي روڊ تي به نه چڙهڻ ڏي ها. هٽي پري ٿيو. صاحب ٿو اچي، صاحب ٿو اچي يا ڇتو ڪتو ٿو اچي. پوليس وارا ته ٽائيم تي پهچندا آهن. پوليس کي فون ڪندو نه هلو. شهداد ڪوٽ باء پاس تي ڌاڙو پيو لڳي. ايس ايڇ او فون رکي چوندو وڏا منشي ڏس منهنجي وردي استري ٿيل آ. هاڻي ڌاڙي لڳا پڪڙي. موبائل ڏس چيو اڳيان ٽائر پنچر پويان بسٽ. الله اڪبر ڪبير. ايس ايڇ او پڇندو منهنجي وردي استري آ. موبائل جا ٽائر ڏسو اڳيان پنچر پويان بسٽ. ڌاڙيل او رتو ديرو به ٽپي ويا پوء هي اچي پهچندا. گهڻا ڄڻا ها؟ اچي ها نه ته مطلب گهڻا ڄڻا جا پٽ ڳڻي ها. مون کان ڦر ٿي نه مون کان. پوليس کان پهريون به قائد سنڌ پهتو. ڏاڍا نه ته ٻئي هٿ بلند ڪري ڀائو راشد کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اڙي واهه راشد منهنجو روپيو به زيان نه ٿيو. مڙس جي ڪلهي تي آيائون. خدا جو قسم. هاڻي ڀائو اسان جي جماعت جا هڪڙا غريب ويچارا مير بحر ملاح ڪراچي جلسي تي پيا وڃن، ٽنڊي محمد خان ۾ ڪنهن ايم پي اي جي پٽ ان جي گاڏيء تي فائرنگ ڪرائي. ڪراچيء جو جلسو ختم ٿيو، ڀائو آيو ٿاڻي تي پهتو چي مان ان ان ايم پي اي جي پٽ تي ايف I R ڪرائي. منهنجي غريب ڪارڪنن تي فائرنگ ڪئي اٿئي، هن جي پيء جو ملڪ آ. اهو ايم پي اي پاڻ آيو پٽهنس آيو اسان جي غريب ڪارڪنن جمعيت وارن کان پيرين پئي معافي ورتئون تڏهن راشد جان ڇڏيا ٻئي هٿ بلند ڪري قائد سنڌ کي سلام ٻئي هٿ ٻئي هٿ. قائد سنڌ علامه راشد محمود سومرو جرنيل جمعيت علامه راشد محمود سومرو مولانا اسد الله کوڙو نعري تڪبير. مان چيو ويڙها پٽ وارث جا، تون وڙهندو رهه ويڙهه ۾. ماڻهن کي اهي موڪليا لکين سرخ سلام، هر گهڙي هر گام راشد نعرا تنهنجي نام جا. مان کان ڄمڻ ڦرتي پوليس وارا آيا. مان کي چيو ڪپڙا ڪهڙي رنگ جا آهن. مون کي هتي ڪليشن پئي آ، منهنجو مٽ پيو وهي مان لاڙڪاڻي جي پوري قيادت سائين جمال مصطفيٰ صاحب، مولانا محمد الياس چنا صاحب، الله فقير سنڪندر علي حيدري، الياس چني کي ته الله سائين صفا لوهه جي نڙي ڏني. الله مان چوي مردي تي رڙ ڪري نه اٿي نه ته چرندو ضرور. خبردار اسان ظالمن جون دليون ڏارينداسين. پر عمران خان جهڙو چريو ته ڪائنات ۾ ڪونهي. اعتبار ڪندؤ عمران جيڪي وزير اعظم ٿيڻ کان پوء اعلان ڪيا آهن نه مان توهان کي ٻڌايان ته کلي کلي توهان سوڙ پائي سمهي پوندؤ. وزير اعظم ٿيڻ شرط پهريون اعلان ڪهڙو ڪيائين چيائين چي ملڪ جي ترقي چاهيو ٿا ته ليٽرينن جي صفائي ڪريو. وزير اعظم آيا ڀنگين جو ڪماندار ليٽرين صاف ڪرڻ سان ملڪ ترقي ڪندو. وري پوء چيائين ته مينهون پالو، وري چيائين ته ڪڪڙيون وٺو، پوء چيائين ته شهداد ڪوٽ جي ڪڪڙي هڪڙو آنو ٿي ڏي، آمريڪا مان گهرائي پنج پنج آنا ڪلاڪ، وري پوء چيائين ته ڀنگ موالي آ. موالي بيچار سمهي ٿو، پوليس اچي ڇاپو هنيو، هڪڙو هيئن ڀڳو، هڪڙو وري مقام ۾ ننڍڙي ٻار جي قبر. پوليس چيائين ڇا پيو ڪرين؟ چي بابي تي ڪل پيو پڙهان. اڙي ته ننڍڙي ٻار جي قبر آ. چي بابو ننڍي هوندي مري ويو. عمران پاڻ کي گاريون ڏيندو آ ۽ چريو ماڻهو پاڻ کي گاريون ڏيندو آ. چريو جي پهرين اسان وٽ هڪڙو چريو آ. اهو بد باداميون کيسي ۾ وجهي پوء ايندو آ اسڪول جي ڇوڪرن کي چوندو آ منهنجي کيسي ۾ ٻه باداميون جيڪو ٻڌائيندو سو رپيا ڏيندومانس. ڇوڪرو اٿي بيٺو مان ٻڌائيندس مان ٻڌائيندس مان ٻڌائيندس گهڙيون بس چي ڪهڙي ڪتي جي پٽ توکي ٻڌايو؟ اڙي تو جو چيو ٻه باداميون. پر خبردار! انشاء الله 26 مارچ تي قائد پي ڊي ايم مولانا فضل الرحمان صاحب، بلاول ڀٽو زرداري صاحب، ادي مريم نواز، 11 پارٽين جا ليڊر، عوام جمل اسلام آباد پهتي نه انشاء الله عمران گدڙ وانگر ٽٽ ڏئي اسلام آباد ڇڏي جو انشاء الله هلنداسين ڪهڙا مجاهد تياري ڪندا ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ الله هي ڪاڏئون آندا ٿي محمد جا هي جو پيريء ۾ به جلسو جان اهو محمد جان جو جلسو نه ته پڇاڙيء ماڻهو ڀڄي ويندا آهن خلق ته ڏس الله ههڙو جلسو يار مان نه ڏٺو. الله مان منڍ ۾ حديث پڙهي اڃا ته مارچ جي دعوت ڀائو جمال ڏيندو. بشر ٻيٽ شريف وارو دعا نه ته اڄ مان دعا اهڙي ڪرايان ها جنهن کي نوڪريون نه آهن ان کي نوڪريون ملي وڃن ها جنهن کي ڇوڪريون نه آهن. چار آواز دنيا ۾ هوندا قيامت نه ايندي، هڪڙو قرآن جو آواز، ٻيو بانگ جو آواز، ٽيون لبيڪ جو آواز. هاڻي ته اچيو ٿو رمضان ڪراچي ٽپي آيو. مان ته سڄو سال رنو آهيان رمضان جي ڏک ۾ سڄو سال ڇو ته پر ڪرونا اسان جو ڌڪ وڃايو. جمعو به نه پڙهو، تراويحون به نه پڙهو، ملا روزو به گهر کوليو. اهو ڌڪ ڪيڏو هنيو اسان کي رمضان ۾ جيڪي روزي تي مال ايندا هندا هيل پروڪيون ڪسران ڪڍنداسين پر ملا رمضان کائڻ پيئڻ جو مهينو نه آهي رمضان جنت ڪمائڻ جو مهينو آهي. تاجو سبحان الله. ٻئي هٿ بلند ڪريو سڀ ٻئي هٿ ٻئي هٿ. سڀ ساٿي ويٺا هجو دعاء خير به. سيد جمال مصطفيٰ صاحب ڪرائيندو، توهان کي دعوت به ڏيندو. الله تعالي محمد جان جي هن جلسي کي مقبول ۽ منظور فرمائي پنهنجي بارگاهه ۾ سڀني جو ويهڻ ٻڌڻ قبول ڪري. وما توفيقي الا بالله.